السلام علیکم ایوری ون، چطور استین؟ خوبین جورین؟ تمام شمره د چینل خوش آمدید موگم. امید مونم که خوب باشین، جور باشین، د هر جایی که باشین و از خدا دعا مونم که ما و شمو ره از هر قسم پریشانی و بیماری محفوظ بیله. آمین. امروز که استه اینال مو رهی استه د دکان، از خاطر حوریه پوزیشن گرفته. بس ما گفتم برای شی گفت می‌گیرم. بس او درو گفت می‌خواست، موگفت ما دول هاوس می‌خوایم. امزو وجه ما گفتم بورم برای شی بیگیرم. بس برای شی یگم قس ریزه، یگم تر ریزه فنکشن گرفته. اینالم مو رسیده د یک دنه دکان، د یک چند دکانا سیل کدی، او تر صحیح چیزا ملاو نشد موره. بس ای د یک دنه دکان آمده، د میدان شهدا استه. بس د اینجی خوب خوب کلونا داشتک. بس ما امزو گفتم شاید از اینجی مره گو صحیح کلونا ملاو شنه، خاص طور پر که حوریه خود شی فرمایش کده از خاطر دول هاوس. بس امزو وجه ما گفتم بیگیرم. هلان ایتر درم، لیکن او تر سامنای شی صحیح نیست، امزو مونټی مونټی والا گرفته دی. بس گفتم ایم دفعه گو دنه خوب درست والای شی بیگیرم. اینالم اینی استه امو دکان کلونا والا. ماشاءالله دکان شی پور از کلونا بود، زیاد خوب کلونا داشتک اند قیمتای شی هم زیاد خوب بودک. امزو وجه ما امزونجی گفتم بیگیرم، گو دنه خوش کنم باید برای شی، چرا که زیاد دیر شد، یک کم مصروفیت بود. بس ما ایت نتنستم که برای شی گو ریزه فنکشن ارینج کنم. اینجم دیگه اینالی استه نیو یرم شدک 2 تاریخ. از خاطر ازو ما گفتم خیر، از خاطر نیو یرم یک پارتی موشه د خانه، از خاطر ریزلتای حوریم، از خاطر پوزیشن گرفتای شی. اینال از اونجی که مو کلونا گرفتی، بس آمدی اینجی د بیکری. بس ما گفتم گو دنه کیک آردر کنم، از خاطر نیو یرم شونه، از خاطر فنکشنم شونه که اولاتا بس خوب د کیک شوق دره که کیک کټ کنه. بس مو اولاتای مو تر همیشه د گو برتډی که موری بس گاه پرسان که برتډی از ما کی مایه، از ما کی استه. امزو گفتم خوب اولاتا زیاده ماشاءالله، بس یک کم کیک کټ کنه، خوشحال موشن خوبه. اینالم اینجی بای یک کم کیک آردر بدی. بس یک کم ذره شیرنی گرفتنی بودم، سویټس وغیره، از خاطر شیرنی پاس شدوی حوریه، پوزیشن گرفتوی شی، از خاطر ازو. اینالم اینجی دیگه کیک میگ آردر داده. بس اینالی بوری سون خانه بخیر. آلم اینجی آماده، پیشین تایم شده دیگه. ما گفتم میمانام کم شیمده، کم ذره چای جور کنم، پیشین چای نوش جان کنی، چرا که پروگرام از مو استه شاو. از خاطر ازی که حوریه، بابی حوریه اور کاکاگوی شی تمام شاو فارغ استه، از دکان، از کار ماین. امزو ما گفتی پروگرام ره مکرته شاو بیگیری. اینجم چای مو شده جور. بس اینجی قد چای سات سات که استه ما امی بریانی پخته کدنی بودم، اونا رم سامنای شی کم کم تیار کدوم. ټماټر وغیره شی ما گفتم برای ازو بعد کم ذره آسانی موشه، خوبه. اینال اینجم ټماټر وغیره شی خوب تیار شده، مساله شی تیار کدوم، پیاز وغیره شی جور کدوم. بس صرف دیگه دم کدوی شی منده. چاول رم دیگه ما خوب گاه تر کدم تاکه چاول هر چقس که دیر تر ایته باشه خوب استه. بس اینجم کم ذره گوشت گو خواسته دم، امزو شلی والا، ایرم گاه جور کده ایشته دم، خوب نرم شده. اینالم بس خالی صرف شاو خالی دم بیدم. اینجم چای مو تیار شده، مو گفتی یک کم لوډو هم بازی کنی، خوب کم ساعت مو هم تیر موشه، چای مایم نوش جان کنی. اینجم دیگه مو کم ذره خستگ مستگ خواسته دی، خوب مزه میده ده یخیا. اینجم تایم شاو شده، ما گفتم کته چاول رم ده دم بیلم دشنه، خوب استه که ازو بعد آدم ده دیگه کارای خو مفامه. اینجم دیگه ماشاءالله تمام آمادگ، از کارم ددگ، تمام خوب جمع بودگ. بس امزو مو گفتی کته کیک ره اول کټ کنی که اولاتا کم ذره دل شی جمع شونه. اینا دیگه زیاد اکسایټډ بود، کیک ره اوش کدد که کیک کټ مونی، کیک کټ مونی. اینجم دیگه حوریه کد ازلان تیار کدم. بس شندم، گفتم اول فوتو موتو شی بیگیرم، ویډیو کنم. ازو بعد بس دیگه اولاتام بایه یک جای کیک کټ کنه، کم ذره خوبه گیدرینگ موشه، کم خوشحال موشه اولاتا. اینالم حوریه دیگه کد ازلان انتظار استه که دیگه اولاتام بایه. بس کد ازونا یک جای کیک کٹ کنه. اینجا اولادا آمده بود، تمام شی ره کیک کٹ کنه. زیاد دیگه ماشاءالله خوشحال بود تمام شی. دیگه انتظار بود که واری واری کٹ کنی. بس خوب شد تا آخر امی کیک ره دیگه تمام شی کم کم کٹ کنه. حال اینجا هم کم فوتو سیشن کده که بیچارگو بیخی بور شده دک. بس حالا اینجا گفته که کیک کٹ کنی. حالا اینجا هم کیک میک کٹ شد، بس ټایم نان شده، نان مان تیار کده. بس گفتی نان کنی نوش جان، از بعد بس بخیر دیگه برنامه ره پیش ببری. اینجی ازلان هم امده که درو مره، درو ایج نمیلا که ما وایس اوور کنم. اینجی هم دیگه ماشاءالله بریانی جور کدم، زیاد مزه‌دار آمده، ماشاءالله خوب خورده شد، تمام خوش کده دک بریانی ره، بریانی گوشت گو. بس اینجی هم از نان بعد چای، برای چای که است کم ذره میٹھایی اورده دی، سویټس وغیره. گفتی ای رم کدی نان نوش جان کنی. بخیر شیرینی پاس شدوی حوریه ره. خو صبر. حالا اینجا امو گیفت که ما گرفته دم کد شمو شیر کنم. ما ډول هاوس که گرفتم برای حوریه، اموتر ریزه خوش شده دل شی، اموتر ریزه گیفت خوش شده دل شی زیاد ماشاءالله. دیگه دمزی چیزا اولادا خوب اپریسیشن شی موشه. بس کم خوب دل لگا که باز میخانه چیز مونه. خو اینی هم بود امروزنه ویلاگ ما. ما امید مونم که خوش شمو امده باشه. اگر خوش شمو امده خو لایک ضرور ضرور کنین، شیر کن اند چینل مره پلیز سبسکرایب کن. تا او ټایم ره خیال خو بیلین، تا دیگه ویلاگ ره دیگه باز ملاو موشی انشاءالله. خدا حافظ، خیال خو بیلین.